ٽنڊو محمد خان جي پاسي هڪ دوستن ڳالهه ٻڌائي، سچي ڳالهه. دوستن چيو سائين هتي ٽنڊي محمد خان ۾ هڪڙو پٺاڻ هيو، ٽانگو هلائيندو هو، گهوڙو هلائيندو هو. رات جو انهي پٺاڻ جو گهوڙو بيمار ٿي پيو، راتوڪي رات ۾ گهوڙو مري پيس. پٺاڻ اچي پريشان ٿيو، منهنجو گذر گهوڙي تي، هاڻي گذر منهنجو ڇا تي ٿيندو؟ پوء اوچتو شيطان هن کي دل ۾ خيال وڌو ته هتئون سنڌ جا ماڻهو اٻوجهه ماڻهو هن. سنڌ جا ماڻهو سادا ماڻهو هن. راتوڪي رات ۾ انهي پٺاڻ ڇا ڪيو جو روڊ جي ڀرسان قبر کوٽي انهي گهوڙي کي پوري ڪري قبر مٿون ٺاهي پڙ رکي ڇمڪار ڏئي صبح جو منجي رکي ڪري ويهي رهيو. جيڪو به اتئون ماڻهو گذري پيو اڙي هي ڇاهي؟ چيائين سائين بابا گهوڙيل شاهه پير آ. نالو ڇا رکيائين؟ بابا گهوڙيل شاهه. رات مون کي نياء مليو آهي هتي بابا گهوڙيل شاهه هڪڙو پير آيو آهي پري کان، جيڪو بي اولادي تي ايندو اولاد وارو ٿي ويندو، بيمار ايندو بيمارن کي شفا ملي ويندي. جيڪو وڃي ان کي بس ائين. هڪڙو همراهه هيو سارنگ جي گاڏي پيو ڪاهي وڃي. سو هن کي چيائين، واهه بابا گهوڙيل شاهه جي لاء ڪجهه نذرانو ڏئي وڃ. هن چيو، مڱان ڇا جو گهوڙيل شاهه؟ ٿورو جو اڳتي ويو ته گاڏيء جي سرائي ڀڄي پيس. جيئن جو ان مسلمان جي سرائي ڀڄي پئي، اچي هن کي سر جي لڳي ته سائين گهوڙيل شاهه سرائي ڀڳي آ، اڳتي سر نيندو. سڄي گاڏي سارجي اچي انهي پٺاڻ کي ڏني، مهرباني ڪر سائينء کان معافي وٺي ڏي، مان توبهه ڪئي، ٻيهر ائين نه ڪندس. سائين انهي گاڏي واري مشهور ڪري ڇڏيو. اسان جي نوشهري فريز کان اڳتي ته نانگو شاهه پير آهي، هڪ نانگو شاهه روڊ تي ئي ته دربار آهي وڏي. جيڪي به سواريون وينديون تقريبن اهي سواريون اتي بيهنديون. سو مون سان هڪڙو ڊائيور نئون ملي ويو، هڪ پروگرام هيو موري، سو اتي ڊائيور بيهي رهيو، مان چيو ڇو بيٺين؟ چيائين سائين هي نانگو شاهه آڙو جذباتي پير آ، جيڪڏهن هتي 5 رپيا ڪنهن نه ڏنا ته گاڏي اڳتي نه هلندي، يا ته ڪلٽي ٿيندي يا پنچر ٿيندي يا حادثو ٿيندو. سو مان چيومانس اڄ تجربو ڪيون ٿا، اڄ تون 5 رپيا نه ڏي خدا جو واسطو اٿئي. جيڪڏهن توکي ڪو نقصان ٿيو ته ان جو ذميوار مان آهيان. سو وياسين، جلسو ڪري واپس موٽي آياسين، ڪنڊياري پهتاسين. مان چيومانس تنهنجي گاڏيء کي ڪجهه نقصان ٿيو؟ چيائين سائين توهان وهابي آهيو. مان چيومانس معنيٰ سائين نانگي شاهه کي پتو آ ته وهابي منهنجا ماڻهو هن، تنهنجي ڪري وهابي جيڪڏهن ڪجهه به نه ڏيندو انهن کي نقصان ڪونه ٿيندو. باقي مشرڪ يا بدعتي 5 رپيا نه ڏيندو يا ته گاڏي ڪلٽي ٿيندس يا پنچر ٿيندس يا ٻانهن ڀڄندس يا گهر ڪرندس. ڇو ته وهابي خود الله وارا خود وهابي آ. انهن جو نظريو آهي ته وهابي ڀلي ڪجهه به نه ڏين. ايڏانهن لاڙ جي پاسي جا وري احمد راڄو. انهي وري احمد راڄي جا وري پاڏا مشهور آهن. مان جو ايڏانهن پروگرام سان ويس ته ائين پاڏا گهمن پيا کلي عام جيئن دلدل پئي گهمندي آ. جنهن جي پوک ۾ وڃن ته سڄي پوک ڀيلجي وڃي، ڪير به پاڏي ڏي آڱر جو اشارو به نه ڪندو، سائين جو پاڏو آ. اسان جي هتئون اتر سنڌ جا ڪي کوسا هتئون وڙهي اوڏانهين ويا. جهيڙو ڪري هتئون هاڻي هنن چيو ڀلا اسان جو گذر ڇا تي ٿئي؟ پوء اهي پاڏا جو گهمن پيا کلي عام، پوء ڪن پاڏن کي پڙيء تي وڪڻي آيا، ڪن پاڏن کي ڪوهي کاڌو. سائين احمد راڄي جا مريد اچي پريشان ٿيا، ڄڻا سائينء جا پاڏا کٽندا ٿا. هي ڇا آهي ڀلا پاڏا کٽندا ٿا وڃن. ڳولا ڪيو ڄڻ ڀلا پاڏا ڪيڏي ويا؟ پوء خبر پين ته ڀلا هي وهابي آيا آهن جيڪي پاڏا ڪهندا ٿا وڃن وڪڻندا ٿا. ڇو ته سائين احمد راڄو پاڻ وهابي هيو تنهنجي ڪري سائين احمد راڄو چئي ٿو ته وهابي ڀلي منهنجا پاڏا ڪهن يا کائن يا وڪڻن انهن کي ڪجهه به نه ٿيندو. باقي مشرڪ يا بدعتي جيڪڏهن پاڏي ڏي ميري اک سان نهاريندو ته اک نڪتي پئي هوندس. سو سائين گهوڙيل شاهه مشهور ٿي ويو سائين سچي ڳالهه اٿو. پوء تنهنجي اسان جي ڪنهن وڏيري کي نياء مليو ته هتي درگاهه ٺهراء سائين وڏي درگاهه به ٺهي وئي. ڪنهن کي نياء مليو ته هتي موٽر هڻاء سائين موٽر لڳي ويا، مسافر خانا ٺهي ويا، بسيون ڀرجي پيون اچن ماين جون. سائين بابا گهوڙيل شاهه وڏو ڪرامت وارو پير آ. بي اولادي اولاد وارو بڻجي وڃي. وڏي رش ٿي وئي، وڏي آمدني شروع ٿي وئي. پوء تنهنجا اسان جا سيد سونهارا، انهن کي اچي پيٽ ۾ وڪڙ پيا ڀيڻا پير اسان جو پٺاڻ جو ڇا وڃي؟ ڀيڻا شاهه اسان جو هي پٺاڻ پشاور جو اهو هتي اچي ڪيئن هتي آمدني پيو ٿو کائي؟ سو انهن ڪيس ڪيو، جج کي چيائون ته هي ابو ڏاڏو اسان جو هو، پٺاڻ جو واسطو ئي ڪونهي هن سان. سو هي پٺاڻ ائين آيو آهي، قبضو اچي ڪيو اٿئين اسان جي درگاهه تي. سو جج به چئي ٿو واقعي شاهه شاهن جو، سيد سيدن جو، پٺاڻ جو ڇا وڃي؟ جو جج صاحب فتويٰ کڻي آيا، اچي پٺاڻ کي چيائون ته هي پير اسان جو آ، رات تائين توکي مهلت آ، صبح جو پنهنجو سامان کڻي درگاهه جون چاٻيون اسان جي حوالي ڪر. پٺاڻ اچي رات جو پريشان ٿيو، ڀيڻا گهوڙو منهنجو وري قبضو هي ٿا ڪن. گهوڙو منهنجو ڀيڻا قبضو هي. سو ڪاوڙ ۾ رات جو چنجوري سان اها قبر کوٽي ڪري گهوڙي جون ٽنگون ۽ هڏا ڪڍي ڪري انهي قبر جي مٿون رکي ڇڏيائين. صبح جو جو اسان جا سيد سونهارا آيا با ڏي درگاهه جون چاٻيون. هن جو درگاهه جون چاٻيون ڏنن سيد جو اندر وڃن ته ڀيڻا گهوڙي جون ٽنگون ۽ هڏا مٿون پيا هن. اڙي ظالم هي ڇا ڪئي؟ پٺاڻ چين يهي تمهارا باپ دادا گهوڙيل شاهه يهي. هاڻي انهن ماڻهن کي اسان ڇا سمجهايون؟ يهي تمهارا باپ دادا گهوڙيل شاهه يهي. الاهي مٺياڻي جي پاسي ڏي پير علي گوهر شاهه صوفي فقير هو گيڙو هڪڙو آهي هتي چڪ جي ڀرسان نالو ڇا اٿس حضرت هنبا حضرت هنبا نالو اٿس ڇا هڪڙو هتي آهي صوفي فقير ٻيا وري اتي اسان جا جوڳي فقير به ڪي صوفي آهن هو سچي ڳالهه هڪڙو جوڳي فقير صوفي ڪتو ڪتيء جي مٿئون چڙهيو ويٺو هو ته ڪتي کي چئي پيو سائين توهان پاڻ پهتل سرڪار سائين توهان پاڻ ڪتي کي پيو چئي. هاڻي مسلمانو اسان انهن صوفين فقيرن کي ڇا ڪيون جيڪي ڪتي کي ڪيون ويٺا آهن سائين توهان پاڻ پهتل سرڪار آهيو انهن کي اسان ڪهڙو اسلام سمجهايون ڪهڙي توحيد سمجهايون. تو تي پير علي گوهر شاهه جي مريدن صوفين فقيرن هو جو مري ويو پير صاحب ته ان جي مرڻ کان بعد ان جو ڪتو به مري ويو ته انهن صوفين فقيرن ظالمن ڇا ڪيو جو درگاهه جي ٻاهرون ڪتي جي قبر ٺاهيائون ڪتي جي قبر جي مٿون پڙ وجهي ڇڏيائون جيڪو به صوفي فقير اچي ته پهرين ڪتي تي سلام ڪري ڪتي تي قل پڙهي ڪري پوء پيو درگاهه ۾ وڃي. پوء اسان ۽ نثار ڪمشنر جيڪو صديقي صاحب هيو، انهي ڏي وياسين، ڀيڻا انهي پوليس ان کان وتيسين ته ڀيڻا هي قهر ڀيڻا ڪتي تي ڪل ته پيا ٿا پگهجن، ڪتي کي پيا ٿا سلام ڪن ماڻهو. پوء انهي پوليس ڏني، پوء اسان وڃي ديوبندين اتي پوليس جي پهري ۾ قبر کوٽي ڪري ڪتي جو لاش ڪڍرايو. اهڙي جهالت ٿي رهي آهي. هاڻي اها جهالت ختم ڪيئن ٿيندي؟ اها ختم ٿيندي علم سان. توهان کي خبر آ رسول الله صلي الله عليه وسلم جي زماني کان اڳ ۾ ماڻهو بي جان پٿرن ۽ بتن جي پوڄا ڪندا ها. پر منهنجي سائينء جي مدرسي ۾ جيڪي اهي داخل ٿيا ته اهي الله جي پوڄا ڪرڻ ۾ شروع ٿي ويا، الله جي عبادت ڪرڻ ۾ شروع ٿي ويا. جيڪي ظالم هيا، جڏهن منهنجي سهڻي نبي جي مدرسي ۾ داخل ٿيا ته ظالم عادل بڻجي ويا. جيڪي پنهنجي نياڻين کي جيئري قبر ۾ پوريندا هئا، جڏهن منهنجي سهڻي نبي جي مدرسي ۾ داخل ٿيا ته اهي پنهنجي نياڻين جا پاسدان ۽ پهريدار بڻجي ويا. جهالت ختم ٿيندي مدرسن سان. پوء سائين محمد مراد صاحب ڳالهه پيو ڪري ته هڪ بريلي پيو واعظ ڪري، سکر جي ڳالهه. پوء پنهنجي بريلي دوستن کي چيائين، اڙي ظالمو! توهان رڳو پنهنجا پئسا يارهين تي، ختمن تي، درودن تي، ٽيجهن تي، چاليهن تي ٿا خرچ ڪيو. جن مان رڳو ختم ۽ ملان ٿا تيار پيا ٿين. هي ديوبندي پنهنجا پئسا مدرسن تي ٿا خرچ ڪن. هنن جي پئسن مان حافظ پيدا ٿا ٿين، قاري پيدا ٿا ٿين، محدث پيدا ٿا ٿين، مفسر پيدا ٿا ٿين، مبلغ پيدا ٿا ٿين، قاري پيدا ٿيا ٿين. توهان جي پئسن مان رڳو ختمائي ٿا ۽ ملان پيدا ٿا ٿين. پر الحمدلله انهي مولوي صاحب جي انهن لفظن جو جماعت تي ڪوئي اثر نه ٿيو. جماعت چيو اسان اهي ختما، اهي درود، اهي چاليها، اهي ٽيجها، اهي يارهيون بند ڪونه ڪنداسين. اسان کي ختم ۽ ملن جي ضرورت آ، اسان کي مولوين، مدرسن، عالمن، حافظن ۽ قارين جي ضرورت ڪانهي ڪا. پر ياد رکو مسلمانو علماء ديوبند جي پويون لڳڻ وارو مبارڪ هجي توهان کي جو توهان جو تعلق علماء ديوبند سان آهي. توهان جو تعلق عالمن جي جماعت سان آهي، علم وارن جي جماعت سان آهي. منهنجي سائين فرمايو، العلماء ورثة الانبياء، پاڻ فرمايائون، نبين جا وارث عالم تھ نبين جو ورثو درهم ۽ دينار ناهي، دنيا دولت نبين جو ورثو ناهي، نبين جو ورثو آهي ته علم آهي. جيڪڏهن توهان کي حقيقت ڏسڻي آ، جيڪڏهن توهان کي حق وارو رستو ڏسڻو آ، پوري پاڪستان بلڪه پوري دنيا جو چڪر لڳايو، جيڪڏهن توهان کي علم وارا ملندا ته علماء ديوبند وارا ملندا. علماء ديوبند ۾ به وري جيڪا حق جي جماعت. علماء ديوبند کي به جيڪڏهن توهان چونڊيندؤ، ان جو به انتخاب ڪندؤ ته علماء ديوبند ۾ جمعيت علماء اسلام، صالحن جي جماعت، بزرگن جي جماعت، ولين جي جماعت، سڀ کان وڌيڪ عالم آهن ته انهي جماعت جمعيت علماء اسلام ۾ آهن. نعره تام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان. توهان کي. ته حق جي جماعت نبي رسول الله صلي الله عليه وسلم فيصلو ڏئي ويا ته منهنجا وارث ڪير آهن عالم. هاڻي توهان ڏسو ته ڪهڙي تنظيم ۾ ڪهڙي جماعت ۾ عالم گهڻا آهن پوء جتي عالم گهڻا آهن انهن جي پويون لڳو پوء انشاء الله جيڪڏهن اهي عالم جنت ۾ ويندا ته اسان به انهن سان گڏ وڃي جنت ۾ پهچنداسين. تعلق رکندو نه عالمن سان. ته منهنجا محترم ساٿيو لا اله جو مقصد اهو آهي ته قانون ڪنهن جو هجي؟ قانون ڪنهن جو؟ نه سائين مسلمان چون ٿا قانون انگريز جو. هاڻي هڪڙي پاسي ڏانهن حضرت سائين مولانا محمد مراد صاحب سکر ۾ اليڪشن ۾ بيٺو آ. ٻئي پاسي ڏانهن اسان جو سيد سونهارو بيٺو آ. سائين جو منشور آ ته هيء ڌرتي الله جي، قانون به الله جو. هوڏانهن وڏيرو رئيس ۽ سردار بيٺو آ، جنهن جو منشور آ ته قانون پرويز جو، قانون آمريڪا ۽ برطانيه جو. هاڻي جيڪر اسان جو مسلمان موحد توحيد وارو ديوبندي عالمن کي ڇڏي ڪري الله جي قانون کي ڇڏي ڪري انگريزي قانون کي وونٽ ٿو ڏي، خدا جي ذات جو قسم آ انهي جهڙو مشرڪ به پوري دنيا ۾ ڪونهي. ها هنن مشرڪن تي ميار ناهي، ميار توهان تي آ. توهان ته پنهنجو ايمان بچايو. ماڻهو چوندا سائين سيد ميرو ته به پنج سيرو. سيد ميرو ٿيندو آ؟ اهو توهان جو عقيدو آ ته سيد ميرو ٿيندو آ، اسان اهل سنت والجماعت علماء ديوبند جو عقيدو ۽ ايمان آ ته سيد ميرو نه ٿيندو آ، سيد بي نمازي نه ٿيندو آ، سيد شرابي نه ٿيندو آ، سيد ڪتائي نه ٿيندو آ، سيد زاني نه ٿيندو آ، سيد ميلا نه ڪرائيندو آ، سيد ڪڃرن ۽ ڪڃرين جي مٿون گهور نه ڪندو آ. سيد جي نياڻي سيد جي گهر واري گهر مان بي پرده ٿي ڪري ٻاهر نه نڪرندي آ. سيد جي گهر تي ٽيليويزن ۽ وي سي آر ۽ ڊش جي لعنت نه هوندي آ. سيد اهو آ جو مٿي کان وٺي پيرن تائين پنهنجي ناني مصطفيٰ جي سنت جي موافق زندگي گذاري. اهو سيد آ، اهو آل رسول آ، اهو اسان اهل سنت والجماعت علماء ديوبند جي اکين جو نور آ. سيد ڏسڻا هجو ته حضرت سائين عبدالله شاهه جي زندگي تي نظر ڪيو. الله ان سيد سونهاري جي زندگي ۾ صحت ۾ رزق ۾ روزي ۾ برڪت ڪري جنهن پنهنجي پوري زندگي الله جي دين جي لاء وقف ڪري ڇڏي. حالانڪ جيڪڏهن سچي دين کي ڇڏي ها، حق واري رستي کي ڇڏي ها ته دنيا دولت جا ڍير ان جوان وٽ هجن ها. بنگلا ۽ محلاتون ڪارون ۽ پيجارا انهي جوان وٽ هجن ها. هزارين جا مريد هجن ها، پر ساري دنيا کي ٺڪرائي ڪري حق جي رستي کي ورتو آ. چئي ٿو مون کي غربت قبول آ، پر.